کجا برو اما؟ ہر جاگہ رو، تی ماتے لوگا برو، وائے مارا نہ لوٹے۔ نواز، منی سر درد ہے، شے کش لوگا چی بابا۔ نواز تے چوک۔ برو، جنین برو، دماغا خراب مکا۔ آواز بھی دینا۔ ٹھیک ہے، نہیں۔ دے، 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 دے۔ اللہ منی جنلکی، اللہ بچندو تتے رنگ وتی نا، شمے گوار شمے لیک۔ اے، کوشے کہ ما جنکے آرتا۔ انہ تی توکا بچکی رگ مان نے، تو اشکے جنک کارے، تی سیمی جنکے، چہ تو منی براتے زندگی ء برباد کنے۔ اللہ ہاں؟ باچی تو چونے ہبر ہے۔ چے چونے ہبر ہے، تی سیمی جنکے، بچکی منا اللہ داتا۔ ما منا گوشت اللہ منا جنکے بدے۔ ہرچی آ دنتے پروردگار دنتے۔ ما آئی ء جنگ و نہ کن، نہ مڑا ما آئی ء گونا۔ باجی تو چونے ہبر کنگ ء؟ ما چے چونے ہبر؟ تو منی برات ء زندگی ء برباد کنگ ء، اشکی جنک، اشکی جنک آوا برباد بوت تو۔ اے بربادی بیت باجی، جنک گڑا۔ یارا گناہ زانا۔ کسی جنک کاری یہ گناہ کتا۔ بچک بھی مردم کاری، برو شے بدے بچکی بیار، سیودا چے اسپتال چے برو۔ اے نہ مشی کسا نہ دیا، منی چوکے، منی چوکے ما یارتا باجی۔ مشی کسا نہ دیا۔ بہرحال ما ہچ نہ زاناں، تو ایشا بدے دگہ اسپتال چہ بچکے بیار، برو۔ اللہ۔ اے اللہ، چونے چونے ہبر کناں، منی لوگ والا چونے چونے ہبر کناں۔ منی جنک ء گوشی برو دگری ء بدے۔ اے منی چکی، منی اولادے۔ من شے دگرا چو دیاں، من شے دور چو دیاں، اللہ من شے دور چو دیاں۔ اللہ منا موت بدے، منی چکانا منا دور نہ دیاں۔ ڈاکٹر، منی لوگ والا ہمدی اتکا اتکا۔ اوے اتکا۔ ہاؤ، گڑا کجا؟ شتا۔ ہاؤ، شتا، خیر خیریت بوتا۔ خیر خیریت، شکر اللہ سے۔ تو خیر خیریت۔ بس شرے شرے، مہربانی ہاں ڈاکٹر تی۔ منتوار آں۔ شے مردم رضا، کوئی چیزے بدا پس دے، مٹائی دے، بدن تے برو مردم، ڈارے ترت شو، چو تو نبی نا۔ شے مردم چو تو نکا مردم ہوندا۔ دیستے وتی نشارے کار۔ پدا جنکے یارتی۔ دو جنکے است، پدا سیمی یارتی۔ من نوازا گوشے شے طلاقا بدے جانا چوڑے نشے چے۔ ہاں، طلاقی بدے۔ اشکے جنک، اشکے جنک، اشکے جنک۔ بچکے بیاری، منا بچک لوٹی۔ ہاں۔ ماو گو، ماو سیر، دگی سیری کنے کم سے کم ترا یہ چے بلکہ بچکی بچکے بھی، ہاں۔ ہاں۔ یہ جنک کاری بچک نیاری، بلے بے نواز، ماشی چکرانا چو چو گول کنا شیے۔ یہ جنکا بزوری برو۔ ہاں، یہ دوئی جنکا یل بدا، دو جنک مئی واسطہ باز ہاں۔ دگہ جنے بگری، دگہ نا دو بچک و کاری۔ بس بابا نواز بے شی فیصلہ کنے۔ مرچی شا طلاق دے، مرچی شا طلاق دے شی جانا چوڑے نشی۔ نلوٹی مارے۔ ہاں، اتنا۔ ترا مبارک بی بی نواز۔ مبارک بی بی ترا۔ ترا سیمی جنک ترا مبارک بی بی۔ چے؟ سیمی جنک ترا مبارک بی بی۔ یہ سلمہ کو دے، سلمہ۔ تو کئی؟ شے متی گردا دوا کنا۔ ہاں سلمہ۔ بدے آلا سیمی بھی جنک کے۔ ہاں نواز مبارک ترا بھا۔ ترا اللہ قرآن نہیں داتا۔ کوئی مبارکی نہ لوٹی منا، کوئی مبارکی نہ لوٹی۔ یار، پہلا جنک بوتا، پدا دومی بھی جنک، انی سیمی بھی جنک۔ تو بچک نیارے زانا، تو اس کے جنک کے ریس بستا چے۔ نواز تو چونے ہبرے، تو منی مرد ہے۔ اے چکانے پت توے۔ یار، منا دوستکا منی دلا چچو ارمان بوتگا، متا نی راجے تیلگے کے تے منی لوگا۔ دگہ نا باندا مزن بھی منی کوپگ وا بنی، منی سارے بھی۔ جنک بھی کوپگ بنا، کیا گوشتا جنک پتے واسطہ نہ کننتے۔ جنک کوپگ نہ بنا، جنک کوپگ نہ بنا جنین۔ تو غلط ہے دا، جنک کوپگ کدی بھی نہ بنا۔ جنک باندا سیر کنا روا تی لوگانا۔ دگہ نا بچکے وا بی بی منا۔ نواز تو چو مگو، اے تئی چکا، اے سئیں تئی چکا۔ ما ہچ نہ زاناں جنین، منا بچکے لوٹی۔ سمجھتے ہو، ورنہ تئی جاگہ اے لوگا نبی ہو۔ اے لوگا تئی جاگہ نبی۔ ما کجا برو، کجا تئی ننکا ما بکنا نواز۔ تئی ماتے لوگا برو، ہر جاگہ روے برو، ترا در پدر بکا، ما ہچ نہ زاناں۔ چچو دلا خواہش بوتگا۔ چچو منی دلا خواہش بوتگا کہ اس بار بچکے بھی منا، اس بار بچکے بھی منی چچو دلا خوشی بوتگا۔ درو ارمان منی آپے توکا ملینگ بوتا، صرف اکے تئی وجہ چے۔ نواز منی وجہ نہ، اللہ داتا، اللہ داتا نواز، ما اللہ داتا گوشتا منا جنکی بدے۔ ما ہچ نہ زاناں جنین۔ ما ہچ نہ زاناں، ما ترا پدا گوشتگا ما دگہ جنینے گراں۔ ما دگہ نکاح کنا۔ ما ترا یل دیا ما۔ ما یل دیا ترا بسے باز بوتنی۔ نواز ہچکی بلائیں سزا منا مدے، نواز ہچکی بلائیں سزا مدے۔ اے سزا اچ نے جو تو منا سزا داتگا نا، ما روچ مروچی تک نہ سزا چے ما در نیایا جو تو منا داتگا۔ بیچاری معصوم دیما بیچاری۔ بچارن نے ما آگورے کا۔ بچارن نے۔ تو بچارے۔ نواز تئی اولاد دے۔ نہیں منی اولاد، نہیں۔ باز بوت۔ اللہ ما کجا بکنا تی چکا۔ کجا بکنا نواز یا چوشے۔ ہاں، ککر گئے تی۔ ہاں، پیدا کی، پیدا کی۔ ہاں، بلے بیش حالا گرے۔ چے گوشی؟ بیا ابا۔ من تو جنے برو آپ بیا۔ اما پدا جنک کے وا۔ مطلب گوشا مطلب آئے گا درتا مطلب مبارکی دا۔ ما گوشا شی براتاں لوٹے۔ ہاں۔ شی سامان مامان چست کا۔ ہمیں جنکے گونا شی چو یک، دو، سے پکا شیا۔ بابے ہمیں سوچگا منی مات بس سے باز بوت۔ یار اس کے جنک، اس کے جنک یار، ہاں، بچک مارا نصیب آ نے۔ بچک بی بی، میں کو سارا بی بی، میں کوپک بی بی، اس کے جنک، اس کے جنک، اس کے جنک، جنک مارا نہ لوٹی۔ مارا جنو بچکے نصیب آ نے، اس کے جنک کا، اس کے جنک کا میں نصیب آ۔ اللہ، اللہ، من تو دگے جنے دیا۔ کہ یل دے شیا۔ ما بھی ہمیں گوشیا، ما کو ترا ما یل دیا ہے پہ۔ او یل دے شیا، مطلب دگے جنے دیا۔ یہ گروہ کے وری پریاد ہے، منی دے ما، ما بلے شے گروہ کے تو کا لے آیا۔ نہ، اچ نہیں آئے گروہ کے تو کا۔ صحیح ہے، نہیں، ہاں، ما شیا مگر مچے آسے تو کے تو چھ نہیں آئے تو۔ ہاں، مطلب دگے جنے ترا ما دیا۔ صحیح ہے، وڑا ما شے ہمیں سامنا نا گول کنا ہے نا، منی کلا۔ سامان شے گول کنا نکائی دیا دگے۔ بس صحیح ہے، من نشے تاچے نا ما۔ تاچے نشیا۔ شے برات مراتا لوٹے نے، نہ لوٹے نے، ہرچی کرے شے تاچے۔ بس صحیح ہے، ما۔ اشکے جنک، اشکے جنک۔ ویدنو جنکانی مدن ٹیکا زرتگے۔ جنین، ما اماں گونا نی شتو مشورہ کتو۔ صحیح ہے؟ اماں گونا ما ہبر کتا نی ما دگے جنے گراں۔ ہاں؟ صحیح ہے، تو تے سامنا نہ زیت، بند شابا درا۔ تے جاگا نے لوگے تو کانی۔ لیا ربرے۔ تو تی براتانا لوٹے نے یا کسیا بھی لوٹے نے لوٹے۔ ہرچی کنگی بکا، سامانا بارل بند، برو۔ ترا اے ہبر کنگا چہ پیسر تو ہچ بھی نہ سوچتا۔ کمو بھی نہ سوچتا ما جنین۔ تی معصومانے بارے تو کمو نہ سوچتا ما، انا نہ سوچتا ما، نہ سوچتا۔ چکی بلائیں سزا تو منا دے گئے۔ غلطی ما نہ کتا، غلطی تو نہ سزا دے گئے۔ یار سزا ما جو آسے تو کا سوچگو، منی پرواہ نہیں ترا۔ ہاں؟ منی پرواہ نہیں۔ ٹھان کے چکر گلی نا علاقے اندر اللہ جنک داتا۔ ترا اللہ قرآن داتا، نواز تو چونے ہبر کنگا ہے۔ یار منی بازوانی طاقت بوتے نا، گڑا منی سینا چوڑا بوتگے تا، انی منی سینا چوڑا نہیں۔ نواز تو پڑھا لکھا ہی ہے تو شتر سانے جنکا نا۔ نیا ما پڑھا لکھا، یہ معاملہ تے تو کا نیا۔ تئی ما کوئی بہکاوا ہے تو کا نیا یا جنین۔ تی ہر چبرے تو کنگا نا، ما کوئی ہبرے تو کا تی ما نیا بس۔ عزت سرا وتی سامنا نہ بند اور درا داچے۔ رپو چکر بو، ما ترا گشگو۔ انی ما روگو ڈنا۔ دوبارہ ما کائے لوگے تو کتے شکلا ما مگندا جنین۔ ما ترا کا گشگو۔ اے برو تی ماتے کرا گرو، منی دیما مگرو۔ منا کوئی اثر نہ بیتی گرو۔ ما کجا برو نواز سائنانے گنا ما کجا برو۔ جنما برو، بلے برو۔ اللہ، او اللہ، چشیں لوگ والا کسا بھی مدے، نہ چشیں مرد کسا بدے۔ یک وستی کہ جو اے اولاد ہی نماز کہ شی جان دشمن بنتگ ایشانے اللہ۔ مزن گناہ کتا، من جنے کارتا ما غلطی کتا۔ اوئے جانے بند کا وتی گرواگا۔ بند کر، نی پادا لوگے کار مارا نہ بکا، نی جیسے سجے وتی کٹے جامے نشتے کے تنچو کٹے کنے شیا رندے۔ نماز کے کرتا کٹے کا مکارا کنا۔ نہ کنا ما کٹے شیا۔ اما بیچاری تی نماز ما نشار نہیں، میں ما نشار نہیں، بس میں دوے باز ابھی واسطہ۔ اشیا بار۔ ما تی چکا دے نکاح دے گو، یہ چکے گونا تو برو تی مرماتے لوگا۔ انا برو، انا، من نہ لوٹے تو۔ نہ لوٹے۔ نہ لوٹے تو جنک باندا سیر کا اما۔ یکے جنک ما یار کا، جنک ما بچکے یار کا۔ اشکے جنک، یکی جنک یارتے، پرواہ نہ، دومی جنک یارتے، سیمی پدا جنک۔ ہما ما ہرتگا۔ کیا ہرتگا؟ اللہ داتگا۔ اللہ، اللہ ترا بچک نہ دا۔ اللہ کو نہ ملے۔ ما اللہ کو نہ ملے، ما دگہ جنے گرے۔ بیا، اما جا بیا۔ بیا، اما اشنی گوار نہیں۔ اما، اے بھی اشنی گوار نہیں۔ اسے بلو کے پیار لوٹی اما۔ اشنی گوار نہیں۔ چو مکا، اے بھی چوکی اما، اے بھی تی اولاد ہے۔ اللہ۔ اے لالا نواز، مبارک بات ترا۔ چیا مبارک؟ زانا متے دگہ نکاح کتا چے؟ تو سیمی چک مبارک بہ جنک۔ شمارا مبارک با، ماشا بیا بھرتے، بتیرتے، شمارا ما داتا بشکتا، بھرتے شما۔ بارے تا اے، ہاں۔ چو چڑتا۔ اللہ سیمی جنکے داتا چو چڑتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون نواز؟ شکر اللہ پاک۔ حسین جان تو زین کتے حالا؟ اللہ شکر حالا تے بارے خدا تی پیدا کے خدا رہوں گا۔ ما یار ہمیشہ پیدا کو یار۔ کارانا متا مردمانی مبارک مٹائی دے، مٹائی دے، ترا وا خبرے منا جنکے بیتا۔ بلے منا جنک نہ لوٹی نا یار۔ اللہ بندہ جنکے بھی بچکے بھی اللہ تو خدا یار، اللہ چاہتا پورا دا پائیے۔ یار بلے یکے بہ بی سمجھ کے یکے بو پتا دومی بھی جنک، سیمی بھی جنک۔ چنانا تو جنک بھی نہیں نواز مطلب مدام اچھے ابرا تو نہ سمجھے چیئے ابرا یار۔ نہیں جنے تو کا گڑبڑے یار۔ اے اللہ مرضی بابا، کسیا جنکے بدا، کسیا بچکے بدا۔ تو خوش نصیب ہے، لے ترا دو جنک پلے تے اچھی امی دات گئے۔ یار ما یہ چیزیں بھی تو خوش نصیبی ہے، لوٹگو نا تو ما بچک لوٹگو۔ اللہ کرا دعا کا، اللہ ترا داں، بلے تو جاہلی مگا کہ جنکے بچکے اچھی شکر ادا کا۔ صحیح ہے بابا، صحیح ہے۔ صحیح بھی مہربانی بھائی۔ شے نا بگو برا شما تو شے خبر کرتا مہربانی پلانا۔ اوئے جنے سلمہ شے کنگے تو؟ تو سامان نہ بندی وتی؟ اما چک گروگے منی۔ چک گروگے سامان نہ بندی پٹاپٹ درا۔ اللہ بس چک بھی رات دینے دا چراوگے واسطہ۔ اللہ، اللہ۔ مکا وتی ڈرامہ بازی درا دا چی سپا پٹاپٹ۔ ہاں ابا۔ اما شو انا۔ ان بارے نہ شتا من کرا کم دے۔ ما تو وشے دستا کہ کش لوگا چی۔ چوے کنا باز تماشا کنگے۔ باز تماشا کش لوگا چی۔ چلے، تو انگا بھی نہ سمجھے گا نا، مترا چے گو تو نہ سمجھے گا نا۔ مترا چے گو شتو ڈنا۔ چے بکنا؟ کہ ما واپا کایا متی شکلا مگندا لا چے تو چیا نشتگے؟ نواز، خبر مکا دستا گر شے کش۔ سرا روے یا ترا ما دھکا بدیا بے کشا۔ نواز، میں شنگا کجا رو میں سینا نے گونا۔ ما اچ نزانا ہر جاگیا روے برو جنین ما ترا گو چا چے برو بس برو منی دماغا نہیں خراب مکا زیادہ۔ بس برو۔ بس چو مکا مت ہو، مارا جنک نہ لوٹی، مارا جنک نہ لوٹی تو برو۔ سمجھ ماتے، مت ایک ماتی ہے۔ ما تو شے یک دو سہی بکا برو شے راہ دے شے۔ درا، درا۔ من کجا برو اما؟ ہر جگہ رو دی ماتے لوگا برو، وائے مارا نہ لوٹے۔ نواز، منی سر درد ہے، شے کش لوگا چی بابا۔ ما اچ نزانا۔ کش شیا۔ برو۔ برو۔ کجا برو؟ باز بود درا۔ باز تو ناٹکی میں برداشت کتا درا۔ اور آئندہ خبردار اے لوگے توکا کایا، اے لوگے توکے ہی میں ہما ترا گوشگوں، برو۔ نواز تئی چوک۔ برو، جنین برو، دماغا خراب مکا۔ باز بود۔ خبردار دوبارہ اے لوگے توکا تو اتے۔ نیتی جاگہ اے لوگے توکا۔ السلام علیکم گلے چاروکاں، ما شمئے کستر نواز بلوچ۔ چونے شما جوڑے وشے؟ امید کناں ربے ذاتا چے کہ شما جوڑ وش بئے۔ اللہ شمارا جوڑ وش بکنتے۔ اچھا گلے چاروکاں، مرچی کے اسٹوری تا نواز ظالم۔ تو اے منی ہما برات، ہما ماتانی واسطہ اے اسٹوری۔ تو گزارا چو مکنے، من دست بندی کناں کہ مطلب اگر جنکے بیتا تو بچکے ببوتے، چیا ما کوئی حالا کش نئے۔ مارا اگر جنکے بی تب بھی ما گوشے کہ مارا بچکے ببوتے، اگر مارا بچکے آ تو ما گوشے مارا جنکے ببوتے، یعنی کہ ما وتیگا چے ما وت مطمئن نئے۔ تو گزارا چو مکنے تا چک اللہ نعمتے، چکے دیوک اللہ پاکے۔ اے بندہ دستا نئے، اگر بندہ دستا ببوتے نا تو انسان بارے چے چے کتگا تا۔ تو گزارا چو مکنے تا من دست بندی کنا، چیا ہمائی دستگا کہ یہ اولاد نیستے۔ اگر مارا چک نے، ما اللہ پاکا چے پریاد کنے، اللہ پاک مارا چک بدے، اللہ پاک مارا اولادے بدے۔ مئے بھی دلے خواہش ہے کہ مارا کسانے، کسانے، کسانے مئے چک بہ باں۔ جب مارا چک بی گڑا مارا یعنی قدر نے، ما چے جنکے چیا بچکے ببوتے، اگر بچکے تو ما چے بچکے چیا جنکے ببوتے، تو گزارا چو مکنے تا۔ خیر، ما یک آدینکے پیش داشتے، باقی امید کناں کہ شما مئے میسج ءَ چہ سرپد بوتے تا۔ اگر شمارا اسٹوری دوست بوت، گڑا نواز بلوچ پروڈکشن ءَ لائک، شیئر، سبسکرائب لازم بکنے۔ سلامت باتے تا۔